أبدأ القول بالمبتدأ باسم الواحد الأحد، ما الشحرور قد غردا متوكل ورب المعين. بعد شل يا بن كدم قولي باختصار الأهم، صوتك عذب لا قد نغام يتذوق بها السامعين. اعمل خير في هالزمن تلقي شر تلقي محن، والمأمون ما يأتمون والنصاب صادق أمين. هذه هي الشيلة من كلمات الشاعر أبو صقر ردفان الجماعي، يقوم بالأداء الشاعر أبو ضلاء حمدان كدم، هندسة وإخراج هشام الكوماني. مع تحيات تسجيلات الكوماني. عبد القول المبتدأ باسم الواحد الأحد، ما الشحرور قد غردا متوكل ورب المعين. بعد شل يا ابن كدم قولي باختصار الأهم، صوتك عذب لا قد نغام يتذوق بها السامعين. اعمل خير في أهل الزمن تلقي شر تلقي محن، والمأمون ما يأتمون والنصاب صادق أمين. تلقي عكس ما تعمله بالطب تلقي البهذله، واللي ما تبغى توصله يوصل لك بلا جم وسين. ضاع الحق ضاع الطريق والأخ باع أخوه الشقيق، والمسكين عايش بضيق والألم به والأنين. ضاع الحق ضاع الطريق والأخ باع أخوه الشقيق، والمسكين عايش بضيق والألم به والأنين. ما حد يرحم لا حالته لأصحابه ولا أسرته، يمسي ساكبه دمعته من عينه وقلبه حزين. والأوضاع متدهوره فيها الوقت متعسره، في أشياء لو نذكره في ذكرى شيء بالجنان. غاب الحق والعدل ضاع والذمة بلم والتباع، أشياء ما تخش النخاوع من جور الزمن والسنين. والأصحاب يا حسرتي أحسب ناس مثل أخوتي، كم عاملتهم بالتي بالأحسن معاهم وليوين. واليوم ناكرين الجميل طعن وغدر قاله وقيل، لو شفته أمامي ذليل والخفي أسد بالعرين. كم يا أصحاب كم يا قراب يضحك لك ونقفي تعاب، شاب الراس والدقن شواب من طيب وخافي لعين. واختم بالصلاح والسلام ما نحط طيور الحمام، على المختار سيد الأنام صلت كل ساعة وحين.